ثاني فضيحه وهي الحكمه ديال الجزائر اللي راها مشاركه في الاتحاد الافريقي، لانه الاتحاد الافريقي، غادي نحكي لكم، الاتحاد الافريقي هو اللي تكفل بها وهو اللي عطاها كل شيء، يعني عطاها اللبسه وكل شيء، وعطاها هذيك ديال الخطوط الملكيه المغربيه يديروها هنا اشهار، لانه sponsor، لانه la CAF تعاقدت مع الخطوط الملكيه المغربيه كاع دير لهم الاشهارات فين ما. يعني دارتها الحكمه normalement في الشوط الاول كانت دايراها، في الشوط الثاني ما كايناش. اسباب خلاتها في ال vestiaire ولا، المهم كلشي واضح. علاش الشوط الثاني ما خلاتهاش؟ ما عرفناش الاسباب. ودرك جابتها في راسها لانه غادي تنطرد من المسابقه وما يوليوش يعيطوا لها في la CAF وشو غادي عقوبه. هذه قصوحيه الراس، لانه ما عرفناش درك الاسباب. انت يا حكامه راكي تحكمي la CAF، واش دخل la CAF في الجزائر في الروين؟ انت راكي في la CAF، خدمي في la CAF. ما بغيتوش تخدموا، ما بغيتوش تحكموا في la CAF، ما تمشيوش من الاول. انا نقولوها لكم، ما بغيتوش تحكموا تمشيو la CAF، ما تمشيوش. يعني واش انت الخطوط الملكيه هذيك شعار جناك هنايا دار لك كاع هذاك، يعني تقلعيها في الشوط الثاني بهذيك الطريقه؟ يعني ما فهمتش انا هذه الاستفزازات اللي راها واصله لواحد الحد.